اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف زیر ای. اس کو علی پڑھیں گے یا حمزہ؟ غلط کہو، علی بھی پڑھ سکتے ہیں اور حمزہ زیر ای. با زیر بی. تا زیر تی. سا زیر سی. جیم زیر جی. حا زیر حی. یہ خو موٹا پڑھنا پڑتا. خو زیر خوی. خوی خوی. دال زیر دی. زال زیر زی. را زیر ری. زا پر سیٹی آئے گی. زا زیر زی. سین زیر سی. شین زیر شی. صو زیر صی. ضا زیر ضی. طا زیر طی. ضا زیر ضی. عین زیر عی. غین زیر غی. یہ غین نہیں ہوتا. غین زیر غی. فا زیر فی. اگر دو نقطے والی قوف موٹی. قوف زیر قی. اگر کاف کش والی باری. کاف زیر کی. لام زیر لی. میم زیر می. نون زیر نی. واو زیر وی. ہا زیر ہی. حمزہ زیر ای. یا زیر ی. یہ بچوں ترتیب سے علی بات آسی. اب یہ جو ہے بغیر ترتیب کے. با زیر بی. تا زیر تی. سا زیر سی. ہاں ٹھنڈی کرتے ہیں. ہا زیر حی. آگے جیم زیر جی. آگے زا پر سیٹی آئے گی. زا زیر زی. را زیر ری. فا زیر فی. آگے دو آنکھوں والی ہا. ہا زیر ہی. یا زیر یی. واو زیر وی. دال زیر دی. زال زیر زی. نون زیر نی. قوف زیر قی. میم زیر می. کاف زیر کی. لام زیر لی. حمزہ زیر ای. یہ خو موٹا پڑھنا. خو زیر خوی. عین زیر عی. غین زیر غی. سین زیر سی. شین زیر شی. یہ تو موٹا پڑھنا. تو زیر طی. ضا زیر ضی. اگر سو دو آدمی موٹا ہے. سو زیر سوئی. دو زیر دوئی. یہ ہے مفرد. کیا ہے؟ کیا مطلب؟ اکیلے اکیلے.